اسلام عليڪم دوستو آئون امير حسن سولنگي توهان ڏسي رهيا آهيو ملاکڙا ٽي وي. ملاکڙا ٽي وي کي لائڪ سبسڪرائب ۽ ڪمينٽ ڪرڻ نه وسارينجو. اڄ اسان کي ميلو ڏيکاريندس سرجاڻي ٽائون روزي ڳوٺ جو. هاڻ هلون ٿا ملاکڙي طرف ۽ اڄ ٻيو ملاکڙو آهي روزي ڳوٺ جو ۽ هاڻ هلون ٿا ملاکڙي جي طرف. ملاکڙي کي لائڪ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو. جيڪي انتظاميا جا دوست آهن اهي هڪڙي جڳهه تي اچي ٻين اسان انهن جون ڊيوٽيون لڳايون. لڳي تاڙي لڳي تاڙي 500 روپيا ادا هڪڙو منٽ 500 روپيا قابل احترام محترم مولا بخش بروهي صاحب محمد جي جلا موڪلي 500 مون ڏي نام. هي مقابلو ڏسڻ وٽان ۽ شاهنواز تي 850 روپيا ۽ هن تي 1100 روپيا ٻئي جوڙائڻ تي شاهنواز تي 850 روپيا. چهري جو مقابلو پهلوان هوشياري ٻچا. ها نواز چئي ٿو مان پهلوان آهيان پهلوان ۾ زندگي ڪرائي آئي مل ڪري مونکي ڏيکاريو هٿ ڀڄيا هاء هاء ٻئي ڀلا پهلوان آهن هاڻي 16 تنهنجي زوري هاڻي 16 تنهنجي زوري واه بروهي تنهنجا بچڻ بروهي بچي پيو ڇوري جا چاچا جيئن وارا شوري ڪيا، تيئن وارا بروهي ڪيا. شوري جا به جاڙا جاڙا شروع ٿي ويا. اي ڇڏا ٻچا. واه ڀلا پهلوانن تي بهترين مقابلو. اٺ هڻڻ جي پاسو هڻڻ جي ڪوشش ڪري پيو. هل واڙي ڇورا تنهنجي ڪاريگري ڇوري جي ڪاريگري ۽ طاقت. لڳي تاڙي لڳي تاڙي مقابلا بهترين مقابلا پهلوان پهلوان ها خليفو صاحب نواب قلندر صاحب ڪوشش ڪري پيو ته اڃا بل وڌي هوشياري پهلوان خان بهادر شورو هي ڪو شوقين ان کي انعام ڪي لائق هي لو دونو پهلوان ۾ ادھر ميري بھن آئي ھي جو ھر سال ھئي ھئي لڳي تاڙي 500 روپيا نواب قلندر خليفي صاحب جو ھي خالا ني ميري بھن ني بھيجا ھي 50 روپيا ني جوڙي کے اوپر ابھی کتنے ھو گئي؟ 17.5 1750 واه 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 ها چريا ها ها چئلينج مقابلو هاي هاي اڙي ڇورا ها ڇورا سڪندر پر الله ها چريا بچي ڇڏا نه سائين اڃا بروهي اڃا بروهي بچي پيو اڃا بروهي بچي پيو الله هوشياري بروهي هوشياري بروهي هوشياري بروهي ها ها بروهي ته بچ اڄ ڪٿان هلي آئين پران وٺڻ سوري کان لڳي تاڙي لڳي تاڙي ها بروهي هٿ بجيا پهلوان خان بهادر شورو خان بهادر شورو پهلوان ۽ جناب آصف علي 100 روپيا هاڻ ٿيا 1850. هائي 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 شورا هائي شورا تنهنجي زوري ۽ جناب منور صاحب جو 100 روپيا هاڻ ٿيا 1950. ڪاريگري آ دوا دوائي نه دوائي نه هي ٻچن کان چڙهي آ هوشياري ٻچا 40 تي پهچي ويا. واهه ڙي واهه نوان ڪرڻ جا ڇا تنهنجا جوڙ اڄ ڀلو جوڙ ڪڍايو اٿئي. ڇڏو ٻچا اهي هڪڙا پٽ اڄ موقعو اٿئي اڄ موقعو اٿئي. هل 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 واهه ڙي ڇورا. عرض ہے جليل پٺاڻ صاحب اسٽيج پہ آئے ان کو عزيز بروهي صاحب بلا رها ہے عزيز بروهي صاحب هٿ بجا ها ها پلوان بروهي آ هڙي بروهي تنهنجي جاٺا بروهي ڇڏا پرويز یہ پرويز بروهي آ چلو مقابلو چئلينج مقابلو ها هاڙي بروهي پرويز ها پٽ بروهي واه واه پرويز بروهي واه. خان بهادر شورو سڪندر بروهي تي 1900 روپيا. پهلوان مختيار عالماڻي شاهنواز بروهي مختيار عالماڻي پهرين جوڙ ۾ چئلينج مقابلو. هوشياري ٻچا عالماڻي آ شاهنواز عالماڻي شاهنواز ڪٿي ڪٿي به جاٺواڻي ڄٽ پهلوان سان بگڙي ائين ٿوري. هيڏانهن پهرين جوڙي ۾ روشن شاهنواز هائي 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 شاهنواز هن مهل پهرين پيو پوئين ها پوئين اڳين هي مختيار پهرين به. سڪندر بروهي جو ون ٽو ون مقابلو آهي، چئلينج مقابلو آهي. اسان جو رٽائر پهلوان خدا داد رند صاحب ان جا پٽ ٻئي وڙهن پيا، پاڻ الائي ڪٿي آهي، انهن کي استاد بهرام ڳولي پيو. آئون اسد الله بروهي صاحب جو تمام ٿورائتو آهيان ۽ عزت مآب جناب عبدالعزيز بروهي صاحب ۽ جناب ڊاڪٽر منوج صاحب. جليل پٺاڻ صاحب جي مهرباني ۽ عاشق صاحب جي مهرباني، نازڪ صاحب جي مهرباني ۽ محترم جناب وڏيرو علي حسن خان بروهي صاحب ۽ جناب مولا. مين گذارش ڪرتا هون آئي هوئي شوقين سي ڪي 2000 انعام پورا هو گيا اس جوڙ پي ان ڪي آخري مل هي ان ڪي ليي ڀرپور تالي بجائين. ابا روڪي روڪي ٿورو روڪي. پهلوان فائنل هوگا شروع هوگا فائنل 4 بجي. رشيد بروهي صاحب کي اپيل آهي ته 100 روپيا توهان به موڪليو پهلوانن جي لاء. پهلوان دوستن خواهش ظاهر ڪئي آهي ته توهان انعام موڪليو. پهلوان سخت مقابلو آهي. مقابلو جاري آهي. پهلوان ادا بل وڌي پيو. پهلوان سخت مقابلو واه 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 واه. پهلوان بروهي شورو شورو ۽ بروهي واه واه سخت مقابلو آهي. شورو واه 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 بروهي بچي ويو وري شورو بچي ويو ٻنهي جا پٺا پاسا انگ اکر جاري آهن واه واه پهلوان. لڳي تاڙي لڳي تاڙي. پهلوان مقابلو جاري آهي. واه واه سڪندر بروهي پهلوان خان محمد شورو انعام 2200 روپيا. سخت مقابلو آهي. واه واه. مل پوئين مقابلو سخت. پهلوان شورو پهلوان سڪندر بروهي بروهي ۽ شورو شورو ۽ بروهي نواب شاهه جو بروهي ٺٽي ضلعي جو شورو. مل پوئين مقابلو سخت آهي، جوڙ ٻيو. مل پوئين مقابلو سخت، انعام 2200 روپيا. واه واه پهلوان سڪندر بروهي، پهلوان خان محمد شورو، 2200 روپيا انعام آهي. وري سورو بچي ويو، وري سورو ملڻ آيو، بروهي بچي ويو، وري بروهي جو پٺو لڳو پيو پاسي، سورو بچي پيو، وري مٿان داڻو ڏاٺو، پهلوان بروهي بچي ويو، واه سورا، واه بروهي، لڳي تاڙي، لڳي تاڙي. پهلوان خان محمد شورو پهلوان مقابلو جاري آهي. واه واه خان محمد شورو سڪندر بروهي انعام 2200 مل پوئي مقابلو سخت سخت آ سخت مقابلو آهي. شورو گهمائي پيو، بروهي بچي پيو، آ بروهي، آ شورا، شورو ۽ بروهي. بروهي نواب شاهه، شورو ٺٽو ضلعو. واه واه پهلوان سخت مقابلو آهي. پهلوان شورو، پهلوان بروهي. بروهي ڦسايو آ شوري کي، شورو ڇڏائي پيو، واه شورا، واه پهلوان بروهي. پهلوان شورو ۽ بروهي. واه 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 بروهي واه. ويرو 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 الا ويرو پيڇي. واه بروهي واه. بروهي لا تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. واه بروهي واه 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 واه. بروهي جا شوقين پهچي ويا قدر ڪيو بروهي جو. جهمريون پيا هڻن بروهي جي لاء. پهلوان ادا ويهي رهو سڪندر جو قدر ڪيو بروهي جو دل کولي. مقابلو آهي پهلوان واه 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 شاهنواز واه اهو شاهنواز بروهي کڻي ويو 850 روپيا واه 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 لڳي تاڙي لڳي تاڙي اڄوڪي سيمي فائنل جو دل کڻي ويو پهلوان شاهنواز بروهي اچي ويو نواز. ادا شاهنواز پهلوان گلدستو. پهلوان گلدستو پهلوان ملا جميل پٺاڻ صاحب جي مهرباني اسان سان گڏ آهي. ۽ نازڪ صاحب جي مهرباني. محترم جناب نازڪ صاحب پهلوان واه آدم رند واه اهو پهلوان آدم رند ملا اور پهلوان گلدستو واه شورو چئي ٿو مون وڏا زور لاٿا آهن ۽ انشاء الله وري شورو سڀاڻي مقابلو ڪندو. ادائي 300 حاجي عالم خان جو 100 گلدستو گلدستي تي بل ٻڌايو سائين. ادا هي نواز صاحب انعام وڃو. جبار. سڀني کان وٺو گلدستو ڀلو بل آهي استاد بارام جو فرزند آهي وڏيرو علي حسن خان 100 روپيا 100 روپيا عبدالعزيز بروهي مهرباني سخت مقابلو آهي. پهلوان. پهلوان وري سڀاڻي پهرين جوڙ جا وري سڀاڻي اڄ جو ملاکڙو اڃا جاري آهي پهلوان گلدستو اما ڏنو آهي 50 روپيا گلدستي جي انعام جي لاء. پهلوان استاد بهرام خان خاصخيلي موجود آهي. آئون علي حسن صاحب کي اپيل ڪندس ته استاد بهرام جي لاء مهرباني. 500 روپيا استاد بهرام جي لاء علي حسن خان ان ميلي جو باني ڏئي ٿو. استاد بهرام کي کپي. واه گلدستا واه واه گلدستا واه گهڻو انعام آهي استاد کي.